No Hadi, no have sticker, but coming boss, me same same go, no problem. You speak, you speak, you understand. No boss understand. Yeah, yeah. Yes. Yeah, yeah, yeah. Okay, okay. Okay, thank you. Yeah, yeah, me speak, my friend. Yeah. میں اوکوں آکھیے، میں کہ پاݨی ہووے تاں بھاویں نہ ہووے، گاݙی جیڑھا نا روزانہ کڈھ تے ویسے امسے، سویرے گھمسے، شام کوں ویسے، گاݙی جیڑھے نکدیسے تے جیڑھا نا سردیاں سینے دا۔ او ایں ڳالھ کوں نہیں سمجھدا۔ او آہدے کہ گاݙی فل ہووے تاں کھڑی رہ جو، نہ فل ہووے تاں گاݙی چھک ہوندے۔ میں کہ فل ہووے یا نہ ہووے، لیکن سردیاں دے ݙیہاڑے گاݙی شام کوں کڈھ ویسے، سویرے گھمسے تے گاݙی سیٹ رہسے، نہ تاں میں کہ پرابلم تھی ویسے۔ او آہدے میکوں پتہ ہے، میں سمجھدا ایں ڳالھ کوں، لیکن میرا باس نہیں سمجھدا، میں کیا کراں، مجبوری ہے۔ تے میں کہ میں امداں، میکوں آہدے گیٹ توں گھن ونڄو۔ تے او آہدے تیں کنے نہ ہیڈی نہ سٹیکر، میں کہ او تاں میکوں پتہ، لیکن او امسے باس تاں میکوں نال گھن ویسے، کوئی مسئلہ کائنی، اندر گھن ویندے۔ تے میں کہ توں پتہ کر، جو اگر او آکھ ݙے تے او اکھیندے تاں ولا اوندے نال ونڄ پتہ کرو، جو اگر میکوں گیٹ توں گھن ویندے تاں ولا میں ادھے گھنٹے چ پڄ وینداں، ٹھیک ہے؟ ولا آہدے میکوں گھن ونڄ، میں اپݨا بیٹری کڈھ تے ولا سٹارٹ کر تے ولا ولا اساں۔ ہاں، ایندے نال ونڄ تے معلومات کرو۔ لیکن اینکوں کوئی اگر ٻیا ہووے نا، کوئی پاکستانی آوے تے انگلش ایندے باس کوں سمجھو۔ اونکوں آکھ پاݨی ہووے یا نہ ہووے، سردیاں دے ݙیہاڑے، ہک مہینہ یا 10 ݙیہاڑے۔ اچھا، چلو ٹھیک ہے، بہرحال شام کوں کفیل نال ہی ڳالھ کریسوں۔ میں سپلائر نال ڳالھ کریساں، چھوڑ کفیل کوں، سپلائر نال ڳالھ کریساں تے۔